ڪيو. اسان پهرين ڏينهن کان وٺي ان جا سپاهي آهيون ۽ انشاء الله تعاليٰ ان جا جانثار سپاهي ٿي ئي رهنداسين جيترو وقت پنهنجو ٽينور آهي. حاجي صاحب جيڪو 11 تاريخ تي لانگ مارچ جو جيڪو ڪينسل ڪرايو ويو ان کان پٺيان اوهان کي پاڻ خبر آهي ته پوري سنڌ ۾ جيڪو آهي منفي ڳالهيون ڪيتريون نڪري چڪيون ۽ اسان پنهنجي استادن وٽ پوري جيڪو آهي دوستن وٽ پنهنجو مورال کي ختم ڪرائي ڇڏيو آهي. هن وقت دوست اسان تي اعتماد تمام گهٽ ٿا ڪن صرف انهي جي لاء ته روز بروز تاريخون چينج ٿيون ٿين پيون تو لهذا اسان جي گذارش اها ئي آهي ته ٻارهين تاريخ تي جيڪو ڌرڻي جو جيڪو اعلان آهي انهي کي ڪنٽينيو ڪيو وڃي جيڪڏهن انهي کي توهان ڪينسل ٿا ڪيو وري پوئتي ٿا ڪيو ته 5 منٽ به ڪونه گذرندا اوهان جي پريس ڪانفرنس جي ختم ٿيندي ته سوشل ميڊيا تي جيڪا وٺ وٺان ٿي ويندي انهي کي توهان پاڻ فيس به ڪونه ڪري سگهندو ته اهو استادن جو آئي ڏينهن صرف ميٽنگ صرف ميٽنگ ۽ ان جو ڪو لائحه عمل ٿئي ڪونه ٿو ته منهنجي اها گذارش اها ئي آهي ته اسان هڪ تمام گهڻو نقصان کائي چڪا آهيون ۽ اسان ان کي نقصان کي بچڻ جي لاء ته اسان بار بار انهن تاريخن کي جيڪو آهي چينج نه ڪيون انهي تاريخ کي ڪنٽينيو ڪيون ته تمام بهتر رهندو باقي سائين جيڪو مرڪز جي ڳالهه آهي ته مرڪز هاڻي جڏهن به ڪوئي اجلاس گهرائيندو ته منهنجي دوستن کي گذارش آهي ته انهن کي هاڻي آزاد ناهي ڇڏڻو تاڪه هو چاهين ته اسان پنهنجو ڪو مرڪز ۾ پنهنجو اجلاس گهرائي هو جهڙي به تاريخ رکن تمام دوست انهن ايوانن ۾ وڃن ۽ پنهنجو جيڪو اڪثريت انهن کي ڏيکارين ته اسان جي طاقت ڇا آهي منهنجي ته گذارش اها ئي آهي ته اسان جي ماشاء الله سان ڪراچي ڊويزن هن وقت حاجي شفيع سچو سان گڏ آهي. اسان جا چار صدر گڏ توهان سان ويٺا آهن. هڪڙي صدر جي رات ڊڪيتي ٿي هئي جيڪو اسان کان اڄ نه اچي سگهيو آهي. جيئن سائين محمد رفيع خاصخيلي صاحب چيو ته ڇهون صدر به انشاء الله تعاليٰ اچي ويندو. انٽيريئر جا به جيڪي اسان جا دوست آهن اسان سڀني جي. گذارش اها آهي ته هنن کي هاڻي عدم اعتماد جو ووٽ ڏيڻ کپي، هنن کي سيٽ تي ويهڻ جو حق ناهي، ڇو ته هو مان جڏهن هن وقت ڪراچي جنرل سيڪريٽري جو ڪا ڊويزن جو چونڊجي آيو آهيان ته اڄ تائين اسان کي مرڪز پنهنجو اون نٿو ڪري ته ڪراچي ڊويزن جو ڇا هي جيڪي ورڪنگ ڪميٽي جا جيڪي دوست آهن جيڪي اچي ڪري پنهنجو فيصلو ڪن ٿا ته پوء ورڪنگ ڪميٽي ڪونهي ڪا، هو اسان کي ڪنهن کي به نٿا تسليم ڪن، لهٰذا هنن کي هاڻي ڊگهو رسو گهڻو ڏئي ڇڏيو آهي، هاڻي ان مرڪز کي سائين جي جيڪو آهي سو هن چينل سان جيڪو وڃي ٿو پيو ميسيج مان واضح طور تي پيغام ڏيڻ ٿو چاهيان ته سائين هاڻي توهان گهڻيون مستيون ڪري ڇڏيون، هاڻي توهان کي اسان آزاد ڪونه ڇڏينداسين، اسان سان ڳالهيون ڪيو، اسان سان ويهو، اسان جي صدرن جا موقف ٻڌو، استاد ڪاز لاء ڪم ڪريو، جيڪڏهن نه ٿا ڪيو ته مهرباني ڪري گهر هليا وڃو، ڪنهن ٻئي کي موقعو ڏيو ته اچي استاد ڪاز لاء ڪم ڪري.